گزارش ہے کہ اطمینان سے اپنی کرسیوں پر تشریف رکھیں، شور شرابہ نہ کریں۔ بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد۔ ہمارے ہاں ہیرا فاؤنڈیشن اسکول میں الحمدللہ مختلف اوقات میں مختلف ایونٹس یہیں انجام دیے جاتے ہیں تعلیمی معیار اور تربیت کی بہتری کے لیے۔ تو اسی سلسلے کی ایک کڑی یہ بھی ہے کہ سال میں ایک مرتبہ ایک مسابقے کے عنوان سے بھی پروگرام منعقد ہوتا ہے، اور اس میں ہیرا فاؤنڈیشن کے علاوہ شہر کراچی کے مختلف اسلامک اسکولز کے طلباء کو بھی دعوت دی جاتی ہے۔ تو اس دفعہ بھی الحمدللہ اللہ تعالیٰ کی توفیق سے یہ منعقد کیا گیا ہے۔ جو شعبہ حفظ کے ذمہ دار استاد محترم مولانا عثمان عزیز صاحب دامت برکاتہم کی سرپرستی میں اور باقی ساتھیوں کی معاونت اور نگرانی میں یہ سب انجام پاتا ہے، اور اس کا ایک مقصد یہ ہوتا ہے کہ ہمارے بہت سے ایسے طلباء کہ جنہیں قرآن کریم یاد بھی ہوتا ہے اور اچھا پڑھنے کی صلاحیت بھی ہوتی ہے، لیکن اعتماد کی کمی اور ان میں جھجک ہوتی ہے کہ دو چار بندوں کے سامنے اگر کبھی پڑھنے کا موقع آ جائے تو گھبرا جاتے ہیں، اور جو یاد ہوتا ہے وہ بھی صحیح سے نہیں سنا پاتے۔ تو اعتماد بحال کرنے کے لیے اور اس جھجک اور ڈر کو دور کرنے کے لیے یہ مسابقات منعقد ہوتے ہیں، اور اب تو ماشاءاللہ وفاق المدارس العربیہ پاکستان کی سطح پر بھی الحمدللہ سالانہ مسابقات ہو رہے ہیں۔ تو اس میں بھی ہمارے طلباء اس صورت میں شریک ہو سکتے ہیں اور صحیح کامیابی حاصل کر سکتے ہیں کہ جب یہ چھوٹے چھوٹے مسابقات میں حصہ لے کر اس کی پریکٹس کرتے رہیں۔ تو یہ آج کا پروگرام بھی اسی سلسلے کی ایک کڑی ہے۔ اب میں باقاعدہ اس مسابقہ قرآن کریم کے آغاز سے پہلے تلاوت کلام پاک کے لیے دعوت دوں گا ہیرا فاؤنڈیشن اسکول کے طالب علم محمد شارش کو کہ وہ ڈائس پر تشریف لائیں اور تلاوت کلام پاک پیش فرمائیں۔ طالب علم محمد شارش۔ والأرض وضعها للأنام فيها فاكهة
يأكل العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم. ماشاء اللہ، یہ تھے ہمارے ہونہار طالب علم محمد شارش، جو ماشاء اللہ شیخ راشد الافاسی کے انداز میں تلاوت کلام پاک پیش فرما رہے تھے۔ اور ہمارے یہاں الحمدللہ شعبہ حفظ کا جو دورانیہ ہے یومیہ، اس میں ایک مخصوص وقت ایسا بھی رکھا گیا ہے کہ جس میں مختلف بین الاقوامی قرۂ کرام کی تلاوت طلبہ کو ریکارڈنگ کی شکل میں سنائی جاتی ہے، اور اساتذہ کرام اور طلبہ اس کوشش میں کرتے ہیں کہ اس انداز کو اپنایا جائے۔ اس کا ایک اثر ابھی آپ کے سامنے الحمدللہ نظر آیا۔ اس کے بعد میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرمانے کے لیے دعوت دے رہا ہوں طالب علم محمد احمد کو کہ وہ ڈائس پر تشریف لائیں اور نعت پیش فرمائیں۔ مصطفى مصطفى منبع الاصطفى سيد الأنبياء مشعل في الوفاء كان في عطفه ليلة مدفا حنى قلبي له فضى شوقا إليه ليس أرجو سوى شربة من يدي الصلاة عليه والسلام عليه للسماء تضاءت بالنقاد وجهه نيرا مشرقا كان من عفوه حين حان اللقاء قال بل تذهبوا أنتم طلقاء حق دلدار کو شاہ ابرار کو میرے سرکار کو سب کے غمخوار کو میرے سرکار کو سب کے غمخوار کو السلام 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 السلام. ماشاء اللہ، یہ تھے ہمارے اسکول کے ہونہار طالب علم محمد احمد، جو کہ ہمارے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرما رہے تھے۔ اب باقاعدہ مسابقہ کا آغاز کرنے سے پہلے اس مسابقے کے جو حضرات منصفین اور ممتحنین ہیں میں ان کا تعارف کراتا چلوں۔ ایک تو ہمارے جامعہ کے ہی استاد محترم حضرت مولانا قاری عطا الرحمن صاحب دامت برکاتہم ہیں، اللہ تعالیٰ انہیں جزائے خیر عطا فرمائے کہ وقت نکالا اور ہماری دعوت پر تشریف لائے، ہم ان کا شکریہ ادا کرتے ہیں۔ اور دوسرے ملک کے معروف و مشہور قاری جناب قاری نعیم اللہ حبیب صاحب ہیں، اللہ تعالیٰ انہیں بھی اپنے خزانہ غیب سے جزائے خیر عطا فرمائے کہ وہ ہماری دعوت پر تشریف لائے اور ہمارے اس پروگرام کو رونق بخشی۔ تو یہ دونوں حضرات انشاءاللہ منصفین ہوں گے، اور اب باقاعدہ آغاز کرنے کے لیے سب سے پہلے مسابقے کے شریک طالب علم محمد صفوان بن
बिन मोहम्मद माजिद को दावत देता हूँ कि वो डाइस पर तशरीफ़ लाएँ। मोहम्मद सफ़वान बिन मोहम्मद माजिद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس أنتم الفقراء والله هو الغني الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. إن نشأ يذهبكم ويأتي بخلق جديد والله هو الغني الحميد. والله هو الغني الحميد. إن نشأ يذهبكم ويأتي بخلق إن يشأ يذهبكم ويأتي بخلق جديد. إن يشأ يذهبكم ويأتي بخلق جديد وما ذلك على الله بعزيز. ولا تزر وازرة وزر أخرى وإن تدع مثقلة إلى حملها
أعوذ بالله من الشيطان الرجيم. إن شجرة الزقوم. أعوذ بالله من الشيطان الرجيم. إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس يلبسون من سندس يلبسون واستبرق متقابلين يدعون فيها بكل فاكهة آمنين يلبسون من سندس واستبرق متقابلين يدعون فيها بكل كذلك وزوجناهم بحور عين كذلك وزوجناهم بحور عين لا يذوقون فيها الموت إلا كذلك وزوجناهم بحور عين. كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا موتة الأولى لا يذوقون لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم بس أعوذ بالله من الشيطان الرجيم. ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قوانيرا. بسم الله الرحمن الرحيم يطاف عليهم ويطاف عليهم بآنية من فضة ويطاف عليهم بآنية من فضة
के मुसाबके के ये पहले शरीक तालिब इल्म थे और दूसरे शरीक तालिब इल्म को बुलाने से पहले मैं अर्ज़ कर दूँ कि चूँकि ये स्कूल के तलबा हैं और मदारिस में जो पढ़ाई का माहौल और टाइमिंग होती है तो उसके मुकाबले में इनकी टाइमिंग भी कम होती है और स्कूल की पढ़ाई का एक अपना बर्डन भी होता है और फिर एक बच्चे का स्टेज पर मजमे के सामने आके बैठ जाना ये भी एक बड़े हौसले की बात होती है। बहुत सौ को आपने भी देखा होगा कुरान करीम याद होता है, जिस तरह मस्जिद के मुसल्ले का एक अपना रूप होता है कि याद हुआ भी बाज़ दफ़ा भूल जाता है, इंसान डगमगा जाता है। तो इसी तरह इन बच्चों के लिए भी बड़े एक हौसला अफजा बात है कि मजमे के सामने आके डाइस पर बैठ जाना और सुना देना। तो अल्लाह ताला इनके इल्म व अमल में और बरकतें अता फ़रमाए। अब मैं इस मुसाफ़े के दूसरे शरीक तालिब इल्म मोहम्मद रैयान यूसुफ़ को दावत देता हूँ कि वो माइक पर तशरीफ़ लाएँ और अपने सवालात का जवाब दें। जज़ाक। أعوذ بالله من الشيطان الرجيم قل كفى بالله بيني وبينكم شهيدا يعلم ما في السماوات والأرض أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل كفى بالله بيني وبينكم شهيدا يعلم ما في السماوات وما في الأرض يعلم ما في السماوات يعلم ما في السماوات والأرض والذين آمنوا بالباطل وكفروا بالله أولئك هم الخاسرون ويستعجلونك بالعذاب ولولا أجل مسمى لجاءهم العذاب وليأتينهم بغتة وهم لا يشعرون يستعجلونك بالعذاب وإن جهنم لمحيطة بالكافرين يوم يغشاهم العذاب من فوقهم ومن تحت أرجلهم ويقول ذوقوا ما كنتم تعملون يا عبادي الذين آمنوا إن أرضي واسعة فإياي فاعبدون كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون والذين آمنوا وعملوا الصالحات لنبوئنهم من الجنة والذين آمنوا وعملوا الصالحات لنبوئنهم من الجنة غرفا تجري من تحتها الأنهار خالدين فيها نعم أجر العاملين
لعلكم تغلبون. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون. ولنذيقن الذين كفروا عذابا شديدا ولنجزينهم أسوأ الذي كانوا يعملون. أليس الله بكاف عبده فلنذيقن الذين كفروا عذابا شديدا ولنجزين الذين كفروا بما عملوا عذابا شديدا ولنجزينهم أسوأ الذي كانوا يعملون. فلنذيقن الذين كفروا عذابا شديدا ولنجزينهم أسوأ الذي كفروا عذابا شديدا ولنجزينهم أسوأ الذي كانوا يعملون. ذلك جزاء أعداء الله النار لهم فيها دار الخلد جزاء بآياتنا كانوا يجحدون. ذلك جزاء أعداء الله النار ذلك جزاء أعداء الله النار لهم فيها دار الخلد جزاء بآياتنا كانوا يجحدون. جزاء بما كانوا بآياتنا يجحدون. جزاء بآياتنا جزاء بما كانوا بآياتنا يجحدون. وقال الذين كفروا ربنا أرنا الذين أضلانا من الجن والإنس نجعلهما تحت أقدامنا ليكونا من الأسفلين. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تحزنوا وأبشروا بالجنة إن الذين قالوا ربنا الله ثم استقاموا إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة وأبشروا بالجنة ثم استقاموا تتنزل عليهم الملائكة
ألا تخافوا ولا تحزنوا تتنزل الملائكة ألا تخافوا ولا ثم استقاموا تتنزل عليهم الملائكة ثم استقاموا تتنزل عليهم الملائكة وأبشروا بالجنة ألا تخافوا ولا تحزنوا ألا تحزنوا ألا تخافوا ولا تحزنوا ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ودع عذابهم وتوكل على الله يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير ألم يأت للذين آمنوا أن ومأواهم جهنم وبئس المصير يوم يصلونها ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط كانتا تحت عبدنا من عبادنا كانتا تحت عبدين من عبادنا من عبادنا صالحين فخانتاهما وقيل ادخلا النار